جیوز مجلس ءِ مرچیگیں دیوان ءَ سید ہاشمی ءِ زندگوست ءِ پژدر ءَ گپتگالی تکنیک ءَ یک گدارے نوشتہ کنگ ءِ نیت ءُ ارادہ کرتگ۔ کمکے دیما برتگ، پدا چاریں جاور چون باں۔ ہمینچو کہ ہست، آئی جہد کناں بواناں۔ سید گپے زانے؟ سید وتی چادر ءَ گوں عینک ساپ کرت ءُ پسو دات، جی بگوش باریں۔ منی دیریں دل ءَ بیتگ چو گلزار ءَ تئی زند ءَ چو مرزا غالب پیما تامرے بکناں۔ منی دل نہ جاں۔ پرچا کہ شما دنیگا منی مرگ ءُ زند ءَ چہ دیمتر نہ گوزے۔ من شمئے ندکارانی دراہیں نبشتانک ونتگاں، کئیاں، کئی چکاں، چنچو کتاب نبشتہ، پدا دروازگ بند۔ منی ازم، منی زبان زانتی، منی لبزانکی قد ءُ بالاد، اشانی بارہ ءَ شما دانکے ہم نبشتہ نہ کرتگ۔ شاباشی ہمے صبا دشتیاری کہ ساچان ءُ ساہتو ءِ چاپ ءُ شنگ کرت۔ من اشکرتہ آئی ءَ اردو ءَ منی سرا کتابے ہم نبشتہ ات، بلے دنیگا منی دیم ءَ نہ گوستہ۔ جی ہو، من ونتہ۔ ہمے کتاب ءَ چہ من سہی بوتیں کہ شمئے کسانی ءِ نام ابراہیم شاہ بوتہ۔ ہمدا چہ من زانتہ کہ تئی شئیرانی اردو دپترے ہم است، بلے ہنی باریں کجا انت؟ ہئو، من اردو ءَ چوشیں شئیر ہم گوشتہ کہ داستان عشق کی رنگینیاں کچھ کم نہ تھی، میرے افسانے کے دم سے اور رنگین ہو گئے ہیں۔ ہجر کی یہ تلخیاں گو زہر سے کچھ کم نہ تھی، وصل کی شیرینیاں اور بھی شیریں ہو گئی ہیں۔ شما بلے کجا وانینت؟ شما شری ءِ سرا منی ہچ کتاب ہم نہ ونتگ۔ شما مدام اشکرتگیں گپاں کنئے۔ تو بگوش باریں تو منی کجام کتاب ونتگ؟ ما واجہ تئی دراہیں کتاب ونتگاں۔ آ تئی ردانکی کتاب باں کہ شئیری۔ نی من ترا جست بہ کناں تو مس بئے۔ پدا گوشئے کہ بہ بکش، کمیں ونتگ ءُ یلہ داتہ۔ ہیر، تو وتی ہما تامر ءِ گپ ءَ بجن۔ تو آئی ءَ چون بندات کن؟ من داں کمے تکا دیاں، پاداں دراج کناں کہ سک باز تم برتگاں۔ کجا بیتگ ئے زاناں واجہ؟ ما ہمدا بیتگاں۔ اے ژندی ءُ دمبرگ منی اندر ءِ ہما گم انت کہ گوشگ ہم نہ بیت۔ چون باریں؟ یکے و اے زبان ءَ نبشتہ بکن، پدا زاہ ءُ بد ہم ور۔ شما و تماشا کن ئے، من ءَ گولی ءِ زر نہ بوت، بلے ما چہ وتی مہلوک ءَ پوڑی نہ گپت ءُ نئیکہ چہ وت کسے آزار کتگ۔ ہاں واجہ، من زاناں کہ تو نظام شاہ ءِ گولیانی زر زرتگ ءُ وتی کتاب چاپ ءُ شنگ کرتگ۔ من وتی دراہیں کسہ نوشتگ انت، بلے نزاناں منی ہمے رودپتر کجا بیت۔ ہمیشانی تہا عبداللہ ہارون کالج ءِ یک شئیری دیوانے ءِ ہال من چو نبشتہ کہ یک شاعرے کہ داں مرگ ءَ ہم نزانتگ اتی کہ رد ءُ پیشرد چیا گوشاں، ہمودا چرس کشتگ ءُ سگریٹ ءِ دیتے منی دیم ءَ جتگ۔ من انچو بے وار بیتگاں کہ گوں من نندگ ہم نہ بیتگ۔ بلے واجہ، بلوچ گوشاں رودپتر چاپ ءُ شنگ کنگی چیز نہ آں۔ سید کہ تکا داتگ اتی چست بوت ءُ نشت، زہر ءُ نوشی آئی ءِ پیشانی ءُ انیچگ ءَ ہمے رنگ ءَ تالان ات، گوشئے کشک یا دنزے دیما بہ بیت۔ من گڑا اے چیا نوشتگاں؟ من نوشتگاں ہمے ہاترا باندا چاپ ءُ شنگ کنگ باں۔ داں شمئے لبزانکی راجدپتر تچک ءُ راست بہ بیت۔ من وتی مہر ءُ واہگانی کسہ ہم نبشتگاں۔ ہانل ءِ کسہ؟ شما بس ہمے ہانل گپتگ ءُ داشتگ۔ منا شما گوں ہانل ءَ ہوار رسوا کتگ۔ پدا بچکندان آئی ءِ دروازگ ءِ نیم ءَ چارت ءُ گوشت کہ ہے بانی پری، سر چادر ءَ بئے، نہ سگاں کسے بالادے بگندیت۔ منی دوستدار عذرا ءُ ریحانہ ءِ پیمیں کارست نہ بوتگاں۔ منا شما چو اختر شیرانی ءِ پیمیں کارستے سرپد بوتئے۔ گوں من چی بیتہ، من چی کرتہ، چی دیستہ، من دراہیں کسہ نبشتگاں۔ بلے تو ہمے علی عیسیٰ ءَ بگوش منی رودپتراں درگیجی ءُ تو اشاں رد ءُ بند بدے، چاپ ءُ شنگ بکن۔ مرچی ہم مردم دروگ بنداں کہ بلوچستان ءِ سفر ءَ من امیری یلہ داتہ۔ اناں چو نہ انت۔ شالکوٹ ءَ سر بوگ ءَ پد امیری ءَ کہ وتی سیاسی سنگت دیستاں، من ءَ یلہ دات ئے۔ چمگ ءِ پوڑی ءُ بلوچستان ءِ سات ءُ سپر ءِ کسہ من سرجم ءَ نوشتگ انت۔ واجہ، مئے جہد ہمیش انت کہ تئی گار ءُ گوریں کتاب ءُ رودپتر درگیجگ ءُ شنگ کنگ بہ باں۔ سید ءَ یک برے پدا دیوال ءَ گوں تکا دات ءُ اے شئیر گوشت، رنج ءُ آزار سید ہمراہاں، اے ہم گنجے کہ دل آزار نہ۔ نوں بوش باریں، تو من ءَ وتی تامر تہا چون پیش دارئے؟ جی واجہ، ما اول سرا ہمے نیت کرتگ کہ تئی زند گوست ءِ بارہ ءَ پٹ پول بکناں، تامری کسہ ءَ نبشتہ بکناں، اولی ندارگ ءَ من تئی میرگند ءِ کسہ ءَ چہ زیراں۔ تو نظام شاہ کسانیں زمستانی شپے شما نشتگ ئے، نان ورگ ءِ نیام ءَ کندیلے ہم ایر انت۔ بجنور یو پی ءَ چہ ماہر القادری ءِ ماہتاک مدینہ تئی کماش ءِ دست ءَ انت۔ آئی شئیر ءِ بارہ ءَ کہ ہمے تاک ءِ سرتاک ءَ چاپ ءُ شنگ بوتہ۔ نظام شاہ ءَ مانے ءَ جست کن، معجزہ ہے شق القمر ہے مدینے سے عیاں، و ماہ نے شق ہو کے کر لیا دین کو آغوش میں۔ بلے نظام شاہ ءِ بدل ءَ تو ایشی ءِ مانا ءَ گوش ئے۔ تو سعیدیہ اسکول ءَ وانگ ءَ ئے، اے زمانگ ءَ تو اردو ءُ پارسی ءِ شئیر گوشگ ءَ ئے۔ نیمروچ ءَ سبارگ ءَ پد ہمے پردو ءِ دیم ءَ ترا ہوٹلے ءَ نادیناں ءُ مدام ترا کتابے گون بی ءُ یک دپترے۔ گوادر ءِ سیاسی ءُ چاگردی کسانیں ندارگے پیش دارگ ءَ پد ترا کراچی ءَ براں، اودا ریڈیو کراچی ءَ تو بلوچی دیوان ءَ بار زور ئے۔ یک روچے جنگیان ہوٹل ءَ قاسم ءُ تو نندوک بئے، ہمدا آ ترا گوشی کہ سید تو بلوچی ءَ چیا نبشتہ نہ کن ئے؟ ہما شپ ءَ بازیں چرت ءَ پد تو اے دستونک ءَ گوش ئے کہ ناگمانی چست باں در کایاں اوپارگ منی، من دپ ءَ داراں نبی دل لاڑ جنی دارگ منی۔ تئی اے شئیر ءَ یک نوکیں گشندہی ءَ گوشگ ءَ پرمایاں۔ برے برے دل گوشی وت بگوشانے، ہئیر، اے رندی گپے۔ پدا سرچمگ، بلوچستان ءِ سات ءُ سپر، مگسی ہاؤس، کراچی، گل خان نصیر، محمد حسین عنقا، اشاں گوں ترا گپ ءُ تران ءَ پرمایاں۔ ہمدا کراچی ءَ ہانل ءَ گوں تئی مہر ءِ کسہ ءَ بندات کناں۔ پدا سل ءِ نادراہی ترا گور جاں، تو ملک ءَ کل ءِ بارے نہ رئے۔ وہدے بیرا کن ئے، سیر سانگ ءَ پد داں بیرانی ءَ مئے وش ءَ قبرستان ءَ پیش داراں۔ ادا پدا گشندہ ءِ درکار بی کہ تئی شئیر ءَ بگوشی۔ او اگاں مرگ ءَ گہے کو درگوز کن منا، روچ صد بر پرشتگیں آداں تئی ننداں چطور۔ گڈسری ندارگ ہمے بی کہ سید ہاشمی اکیڈمی پیش دارگ بی، تئی دزنوشت کتاب پیش دارگ باں۔ بلے نوں من اے تامری کسہ ءِ بدل ءَ تئی سرا گدارے نوشتہ کناں۔ اے ہیال ءَ من ءَ چو گور جت کہ سئے روچ پیش کہ من میان استمانی کانفرنس ءَ کراچی ءَ اتاں، اودا من بنگالی زبان ءِ نامداریں نوشتہ کار روی شنکر بال ءِ گدار دوزخ نامہ دیست کہ ایشی تہا منٹو غالب وتی زند ءِ روچ ءُ شپانی کسہاں کناں۔ گڑا نیت بدل بوت کہ پرچا چشیں کسہ نوشتہ مکناں کہ اودا من ءُ سید گپا بہ بیں۔ بلے ادا پدا منا تئی بارہ سرپدی لوٹی، رودپتر ءُ نمدی لوٹاں کہ نیستاں۔ اینچکا کہ من گپا اتاں، سید واب شتگاں۔ واجہ گڑا من رواں، تو وپس، باندا کایاں۔ ما لوٹت پاد بیایاں کہ سید ءَ چم پچ کتگ۔ اناں مرو، گپ نوکی باں، بلے ہمے شومیں امین درا نہ بی کہ نزیکیں ہوٹلے ءَ چاہے بہ گپتین ءُ بیارتینے۔ تو چو زانے کہ ادا کہ ما نشتگیں انور شاہ ءِ لوگ ءَ، منی وتی لوگ کمے پسند ءَ۔ ما مدام ہمدا گوستگ ءُ اوشتاتگیں کہ سید ادا پیداک بیت، اناں منی لوگ کوہنیں مارکیٹ ءِ دیما آیاں۔ گڑا امبر سمین ہم سہی نہ، آئی ءَ منا مدام گوشتگ کہ سید ادا بیتگ، اور راستیں ما ہمدا بیتگاں۔ بلے اے منی برات ءِ لوگ ایں، اے کوٹی ءَ کہ ما نشتگیں، ما ہمدا نشتگ انت۔ پت ءِ لوگ ءَ مردمانی رو آ باز بیتگ، ما لوٹتگ ایوک بہ ما کارے بکناں۔ سید ءَ نزیک ءَ ایریں لٹ زرت ءُ منا اشارگ ءِ سرا گوشت، بریں داں قاسم ءِ ہوٹل ءَ چاہے وریں، ناکو پیزک ءِ سوتے ہم اشکنیں۔ قاسم ءِ ہوٹل ءَ اے ساہت ءَ مردم انچو نیست ءَ، بلے ہمودا کہ سید نندی، اودا پیسرا یک دو نشتگ اتاں۔ آئی ءِ گندگ ءَ گوں آ پاد اتکاں۔ زاناں زانتگ ات کہ اے سید ءِ جاگہ آ بس ہمدا نندی۔ نندگ ءَ گوں آئی ءَ یکبرے وتی چپ ءُ چاگرد ءَ چارت ءُ گوں من دلگوشی، بچار، منی نام ءَ چندے انچیں گپ ءَ مردم ہوار سوار کنگ کہ من نہ جاہے نبشتگ ءُ نہ گوشتگ۔ من کہ چاراں منی ہیال، منی مرگ ءَ پد، من کہ چاراں منی ہیال ءَ منی مرگ ءَ پد اے احمد ظہیر ءَ کرتگ کہ منی نزیکیں سنگت ہما بوتگ۔ یکے گوادر ءِ مردمے، دومی کراچی ءِ، ہما یکیں کارست ءَ کہ ما وتی دل ءِ گپ آئی ءَ گوشت ات۔ کجام کسہ؟ ہمے کہ ما امین ءَ گوشتگ کہ برو گونی ءَ چہ دریا ءَ آپ ءَ پر کن ءُ بیار۔ آہاہاہاہا۔ بلے جوانیں کسہ ئے، کسی ءَ ہم جوڑینتہ، آ الم اندر ءَ چہ کسہ نویسے بوتہ۔ سید ءَ چاہ ءِ گٹے گپت، وتی سگریٹ روک کو۔ سید، ہمے کسہ ءَ بکن، اے گپ و راست انت کہ انور شاہ ءِ کوٹی منا پہ نویسگ ءُ وانگ ءَ گون ات۔ من روچ ءُ شپ ہمدا، منی روچ ءُ شپ ہمدا گوست ات۔ ہمے امین ءَ باریں کئی دپا چہ اشکرتگ کہ من شئیر ہم گوشاں، اے بیچارگ ءَ شوق ات کہ منا بوشی، شئیرے بوش، بلے گوشتے نہ کتگ ات۔ یک روچے من نویسگ ءَ اتاں، کئیت ءُ پدی نیمگ ءَ منی سرا مک بیت ءُ میلانک۔ من سک بے وار باں۔ ناگت ءَ مجگ ءِ دمکے ءَ اے ہیال سرک کن کہ ایشی ءَ انچیں کاری ءَ پرما کہ کدی آسر مہ بیت۔ من امین ءَ گوشاں کہ تو برو دریا ءَ چہ گونی ءَ آپ بیار۔ اے وارک ہما دمان ءَ نہ راست چاریت ءُ نہ چپ، سجہیں نیمروچ تاں بیگہ ءَ ہمے کار ءَ گوں ہمانگو دست گٹ بیت۔ داں اینچک ءَ من وتی کار ءَ کٹیناں، چاراں بزگ بزگ ءَ تریں گونی یے گون انت ءُ پیداک انت۔ آہاہاہا۔ سید دنیگا چہ کندگ ءَ آزاد نہ بوتگ ات کہ شتنگیں برزیں سیاہ تابیں مردے آئی نیمگ ءَ وتی دست پہ جوڑی ءَ شہار دات ات۔ ناودا، چون ئے تو؟ جوڑاں واجہ، ترا دیست دل منی وش بیت کہ ایوکا ہما مردمے کہ زوراک ءِ کودہ ءَ گوں آئی ءَ اڑتگ انت۔ من دنیگا تئی منت ءِ دیما در اتک نہ کناں۔ شریں منی ہیگوک گردن ءَ پریں، اگاں آئی ءِ کلیت منی دیما بجتیناں، من شہر ءَ وتی دیم پیش داشت نہ کت۔ آؤ محبت، ہدا بادشاہیں روچے کئیت کہ بیراں پچ داں۔ نوں اگاں لج بہاہیگاں میاریگ نہ بئے، وتی باریگ ءَ شما گس گس ءَ آوار جتا۔ سرپندی دیوان مرچی تاکہ ہمینچکا، باز ریکارڈ بیت کت نہ کن، منا پہل کن۔